اوخویوم قوللوغونوزا. بویورون. گؤرون بو دومرولون داستانی اوخوماغا هامییا لازیمدیر. تانری‌یا خوش گلدی دومرول سؤزلری. بونو آرادان من اوخویورام. او اول زادلارین اؤتوردوم، تا بورادان اوخویام. تانری‌یا خوش گلدی دومرول سؤزلری، رحم ائیله‌دی. دئدی: «عزرائیل، آلما جانینی»، دوز سؤیله‌دی. «قوی گئدیب تاپسین بیرین، سن ده اونون آل جانینی. دومرولون واختی دئییل، محو ائتمه شوکت شانینی.» ایلک دومرول گئتدی، اؤپدو آتانین تیترک الین. او قدر قوجالمیشدی، ال-آیاغی اسیردی. سؤیله‌دی: «آی گول آتا، احوالیمی دوزگون بیلین. راضیسان سن جان وئرم، تا من اؤلومدن قورتولام؟ یا قالان سن دونیادا بیر بوغدا تک من دارتیلام؟ من بئییندن گئدم. گل جانیندان کئچ. یا گئی من تک جاوانین غارتین.» ایکی یولو وار. یا جانیندان کئچ، من دیری قالیم، یا من اؤلوم، سن منیم قره‌می گئیگینه. «گل سن ائیله، بؤیله حالدا کسکین حکمون چاره‌سین.» دئدی: «اوغلوم، سن کی گلدین دونیایا، دوققوز دوه کسدیم، ائتدیم شوکر. سن وئردین ایشیقلیق بو ائوه. ایندی واردیر ثروتین، وئر هامیسین عزرائیله. جان شیریندیر، قییمارام، سن آیری بیر زادلار دیله. قییمارام، سن آیری بیر زادلار دیله. من جانیما قییمام. بیر ده کی مندن عزیز، چوخ مهربان واردیر آنان. سؤیله، آی شانلی آنا، سنسن منه عالمده جان.» آتدی بوینوندان آتا. آتدی بوینوندان آتا. دومرول اوزولدو. دوز گئدیب، هر نه اولموشدو آنایا، ماجرانی شرح ائدیب. سؤیله‌دی: «آی سئوگیلی جانان آنا، سن وئر جانی، یا وئریم جان، سن گؤزوندن آخدیر آی جان، آل قانی. من اؤلوم، سن آغلا، باشیان چالگینه. یا قبول ائت تانرینین حکمون، منی آزاد ائله، یا قوجا وقتینده قال سن، اوغلویون برباد ائله.» دئدی: «اوغلوم، 9 آی قارنیمدا قانیسان ساخلادیم. اونودوب هر بیر زادی، تکجه سنی من یوخلادیم. شام کیمی یاندیم، چیچکلندین، اوغول، تام بوی آتیب. من اویاق قالدیم گئجه گوندوز، آمما سن خوش یاتیب.» بئله سؤزلردن آنا چوخ سؤیله‌دی. آخیر اونا دئدی: «اوغلوم، جان شیریندیر، من ده قییمام بو جانا.» قالمادی هئچ بیر اومود. باخ، تئز یئتیشدی عزرائیل. دئدی: «دومرول، قالمادی فرصت، اؤلوم ده حاقدیر، بیل. کئچمه‌دی جاندان آتان هم ده آنان، کیمدیر قالان؟ بو دورومدا دومرولون دردین بیلیب درمان بولان؟» بیر نفر آیریسین معرفی ائله، دده ننه‌ن بیلمه‌دی سنین حالین. دئدی: «دومرول، من حیات یولداشیما بیر باش ووروم. من حیات یولداشیما بیر باش ووروم. ایکی اوغلوم وار، امانتدیر، گؤروم، احوال سوروم.» گلدی آروادین گؤروب، تام سؤیله‌دی هر نه اولوب. او دئدیکجه آروادین جوت گؤزلری قانلا دولوب. دئدی: «آرواد، قویما جوت اوغلانلاریم قالسین یئتیم. منه سؤز وئر، قوی راحت، آسوده دونیادان گئدیم.» دئدی: «ایندی سن حلال ائت تام منی، من ده سنی. من اؤپوم جوت اوغلومو، سونرا آپارسینلار منی. ایندی داغلار، هم گؤزل یایلاقلاریم اولسون سیزین. هر نه واردیر چؤل-چمن، هم باغلاریم اولسون سیزین. ائولریم واردیر دیرک خالص آلتیندان بوتون. تام قیزیل، هر نه گوموش، وئردیم سیزه گنجین کؤکون. 1000 قاتار واردیر دوه، مینلر سورو واردیر داوار. سیزین اولسون، اولمایین مندن سونرا سیز بی‌قرار. بیر ده کی، سن چوخ جاوانسان، قالما ارسیز دونیادا. یاخشی بیر ار تاپگیلان، مندن سونرا سن گئت اونا. سن آناسان، قوی او دا اولسون آتا. سود اوغلانا، اوندا قالمازلار یئتیم، محتاج، دوستلا، دوشمانا. ائشیدرکن سؤزلری، آرواد اوزولدو، آغلادی. دومرولو هر بیر سؤزون آردین او حالدا باغلادی. دئدی: «سنسیز دونیا زینداندیر، جهنمدیر منه. دار قفسدیر، هر نه شنلیک، غمله ماتمدیر منه. سن بیلیرسن دونیادا تکجه کؤنول وئردیم سنه. یاندیریب یاخما بو سؤزلرله، سن اوخ وورما منه.» اوره‌ییمه دئییر، اوخ وورما. گؤز آچارکن کؤنلوم ایلکین سئودی تام یالنیز سنی. رحم ائله، یالقیز هم اوزگون، داغ-داشا سالما منی. آغ کفن، تابوت یئتر، من نئیله‌ییرم آلتین دیرک؟ یاشامام سنسیز بیر آن، ایلقاریمه شاهد فلک. قییماییب وئرسین جانین دوشکون قوجا آغباش آتان، یا شیرین سانمیش جانین 100 یاشدا آغ دیرچک آنان. من ماراقلا سندن اؤترو ائیلرم جانی فدا. من ماراقلا سندن اؤترو ائیلرم جانی فدا، تا دیری قالسین جهاندا سئوگی، ایلقارلا وفا. گلدی عزرائیل کی آلسین اول قادینین پاک جانین، قییمادی دومرول کی وئرسین الدن اوستون جانانین. دلی دومرول سؤیله‌دی اؤز جانینا: «یوخدور چارام.» دئدی: «تانریم، حاضرم، امرین نه اولسا من وارام. قادر الله، گوجلو تانری، هر کؤنولده سن واران، یئرده وارسان، گؤیده وارسان، عالمی دوزگون قوران. جان آلیرسان، جوت قوشا بیزدن جان آل، اؤلدور بیزی. یا بیزی جوت ساخلا، تانریم، شاد ائله، گولدور بیزی.» ایسته‌ییردی تا دیری قالسین، گؤزل ایشلر گؤره، حاق یولوندا او حقیقت مرکبین دوزگون سوره، یول سالیب کؤرپو دوزلده، یوخسولا یاردیم ائده، آجلارا، چیلپاقلارا قارداش اولوب دوز یول گئده. دومرولون بو سؤزلرین، ایستکلرین تانری سئویب، دومروله بیر ده حیات یولداشینا رحم ائیله‌ییب. اوزون داستاندی بو. من بونون مختصری فیکریم 20-25 بیتینی سیزه اوخودوم. بو اوزون 118 بیتده من بونو نظمه چکمیشم کی، ان‌شاءالله هم بو کیتابی اوخویاندا دده قورقودو، دلی دومرول داستانینی کلاً اوخوسونلار، هم ده اگر اولورسا بورادان 118 بیتی.